اهم خبر اوهان کي ڏيون پيا ڄامشوري مان جتي هوٽل تي مزدوري ڪندڙ نينگر گذريل اٺ ڏينهن کان پراسرار نموني گم آهي، وارث سخت پريشان آهن. 16 ورهين جو ارسلان سيال گهران نڪتو ته واپس نه وريو، هر هنڌ ڳولا ڪئي آهي، ڄامشورو پوليس ڀاء جي گم ٿيڻ جي رپورٽ داخل ڪري خاموش ٿي وئي آهي، سندس ڳولا ۾ مدد ڪئي وڃي، اهم خبر اوهان سان شيئر ڪري رهيا آهيون ڄامشورو مان هوٽل تي مزدوري ڪندڙ نينگر گذريل اٺ ڏينهن کان پراسرار نموني گم آهي وارث سخت پريشان آهن 16 ورهين جو ارسلان سيال گهران نڪتو ته واپس نه وريو هر هنڌ ڳولا ڪئي آهي وارثن جو چوڻ آهي پوليس ڄامشورو کي اطلاع به ڏني آهي پر پوليس خاموش تماشائي بڻيل آهي سندس ڳولا ۾ مدد ڪئي وڃي افتخار سيال جو اهو چوڻ آهي. بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪيون پيا ڄامشوري ۾ هوٽل تي مزدوري ڪندڙ نينگر گذريل اٺ ڏينهن کان پراسرار نموني گم آهي سندس وارث سخت پريشان آهن. 16 ورهين جو نوجوان گم آهي ڄامشوري ۾ هوٽل تان نينگر گم ٿي ويو آهي.